السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ کیا حال ہے دوستو؟ امید کرنا کہ سارے دوست اللہ پاک دے حکم دے نال خیر خیریت نال ہوسن۔ دوستو، تساں ݙیہدے پئے وے یوٹیوب چینل المیر احمد۔ جیں جیں میݙا چینل سبسکرائب نہیں کیتا، سبسکرائب کر گھنو۔ دوستو، اڄ بݨائی پئے صحبت دا پروگرام۔ دوست آئے ودے ہن، تہاکوں ماحول ݙکھیندے ہیں اڳوں۔ بلال خان دی جاہ ہے سئیں۔ ماشاءاللہ، جیڑھا نا جھولی ماری ٻیٹھن۔ انہیں کوں سنڄاݨدے سو، شہزاد بھائی ہن، ساݙے اپݨے شہر علاقے دے۔ اے احسان بھائی۔ ہاں، احسان بھائی ہن، تونسہ شریف دے۔ احسان بھائی کتری ہک تھوڑا جیہا۔ اے ساݙے علاقے دے شہر دی ڄاݨی پہچاݨی ہستی ہے، سماب بھائی۔ ماشاءاللہ، جیڑھا نا ٻہوں ہی اچھا کھانا بݨیندن۔ جزاک اللہ سر۔ صحبت بݨیندے پن، ماشاءاللہ۔ انہیں دے ہتھ دی صحبت جیڑھا بندہ کھا گھندے نا، او آہدے ݙوجھی دفعہ جیڑھا نا کھواؤ۔ ماشاءاللہ، ٻہوں ہی اچھا صحبت بݨیندن۔ باقی ہݨ بلال بھائی نال میں گفتگو کریندے ہیں۔ کیا حال ہے بلال بھرا؟ خیریت ہے۔ ٹھیک ہی ہے، طبیعت ٹھیک ہے؟ شکر ہے۔ ٹھیک ٹھاک ودے وے؟ دعا ہے۔ چلے پئے وے؟ تساں ایݙے کیویں کیویں بھل پئے ہو؟ بس میں کہ جیڑھا اڄ بلال بھائی ہوݨی پروگرام۔ اے حافظ صاحب ساݙا انتظامیہ ہے سئیں، اے سارا پروٹوکول حافظ صاحب ݙتے، ساری سنگت ساتھ آئی پئی ہے۔ تے اے بہترین ویڈیو شیڈیو بݨدی پئی ہے۔ کیوں نا شہزاد بھائی؟ کیا حال ہے شہزاد بھائی؟ الحمدللہ، ٹھیک ہی وے؟ طبیعت ٹھیک ہے؟ ٹھیک ٹھاک ودے وے؟ چلے پئے وے؟ تہاݙا شہر تونسہ شریف ٹھیک ہے؟ الحمدللہ، اے ساریاں دا شہر ہے سئیں۔ اچھا، ماشاءاللہ۔ شریف شہر ہے۔ ہاں، انشاءاللہ۔ باقی تہاݙا کم کار ٹھیک ویندا پئے، ماشاءاللہ؟ شکر، شکر، الحمدللہ۔ احسان بھائی۔ احسان بھائی، احسان بھائی، کیا؟ کچا ہن، نال ویسی ہے۔ تاجی۔ ہاں، واہ، واہ۔ بݨا نا ولاگ، لوکیں دے بݨے نہیں اتھاں۔ ولاگ بݨاؤں؟ ہاں۔ شہزاد بھائی، تساں ݙٹھے ولاگ میݙے؟ نہ۔ اللہ دا بندہ پاکستان وچ مشہور تھیا کھڑا، تساں ولاگ کائنی ݙٹھا جاں۔ ݙس یار۔ بھوک کنے حبشی بݨے ٻیٹھے، تیکوں پتہ ہووے۔ دوستو، ماشاءاللہ صحبت تیار تھی ڳئی ہے۔ سماب بھائی جیڑھا نا ماشاءاللہ ڄما ݙتے پروگرام کوں۔ ٻیٹھے ہیں استاد جی، وات پٹی، ٻیٹھے کاوڑے آئے۔ تو سڳو آئے لاتے۔ تے ہݨ مولوی صاحب جیڑھا نا لالیاں کریندے ٻیٹھے ہیں۔ حافظ صاحب۔ تے بھائی تھئے بے ہوش ٻیٹھے، شکل کنے اندازہ لڳدا پیا سی تہاکوں۔ بس وے بس۔ بالکل خراب تھئے ٻیٹھے۔ اپݨی جاہ تے سٹ۔ ہیں سماب بھائی۔ ݙہی، کھیرا، ماشاءاللہ، چورن۔ بس کر، بس کر۔ زبردست ماحول تھی ڳئے۔ بس کر، ہݨ حبشی بݨدے ہیں، بس کر۔ کتھاں بݨے پئے؟ اتھاں ہی بݨے۔ اچھا، اتھاں ہی بݨے۔ سماب بھائی رتا ساݙے سان اتے ذرا۔ سماب بھائی اتوں کشے کنے سڑنی۔ بس وے بس، رتا نہ سٹ۔ میں جانی ڈیزائن واسطے ہے۔ یہ میرا ہݨ شکل و صورت ہے۔ سماب بھائی ٻوٹیاں بعد سڑے سوئی۔ ٻہیں ٹونگا حافظ۔ ٻہیں ٹونگوں سماب بھائی۔ آدھی رکھ ݙیو سماب۔ ٻہیں ٹونگا۔ ٻہیں ٹونگا شہزاد۔ ٹونگی ٻیٹھے۔ اچھا۔ بسم اللہ الرحمن الرحیم۔ حافظ صاحب کھول نالا۔ ماشاءاللہ جیڑھے نا صحبت تیار ہے، ٻوٹیاں سٹیاں پئن۔ ایں اڄ کم ہو، کیا لڳی تے؟ کیا لڳی تے؟ مر ڳئے ہیں بھوک کنے۔ حافظ صاحب مر ڳئے ہیں بھوک کنے یار۔ چھتا کر بلائے ساجی۔ اڄ حبشی بݨا۔ اچھا، حافظ صاحب پروگرام کروائے، اتنی لیٹ کر ݙتی نے۔ بھوک کنے مر ڳئے ہیں۔ بالکل سارا پکوان جیڑھا نا ہتھ نہیں لاوݨ۔ ہݨ بسم اللہ کرنے پئے، مارو حافظ صاحب کیمرہ۔ ٻوٹیاں، ٻوٹیاں، ٻوٹیاں۔ بسم اللہ۔ کھانے تک ول ایندا ذائقہ ݙسیندے ہیں۔ کہیں کنے نہیں مکدی۔ ماشاءاللہ، سماب بھائی زبردست بݨی پئی صحبت۔ کہیں کنے نہیں مکدی گلا۔ کمال۔ دوستو، امید کرنا کہ جناب ویڈیو تہاکوں پسند آئی ہوسی۔ ویڈیو تہاکوں پسند آئی ہو تو ویڈیو کوں لائک، کمنٹ، شیئر کریسو، محبتاں ونڈیسو۔ باقی انشاءاللہ ملسوں اڳلی ویڈیو وچ۔ اللہ حافظ۔